مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللەتنىڭ يۈرىكى. ناھايىتى شەپقەتلىك ھەم مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. جىمى ھەمدۇسانا ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللاغا خاستۇر. ئاللانىڭ بىزگە بەرگەن يەنە بىر مۇنەۋۋەر كۈنلىرىگە مۇبارەك بولغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر، ئەزىز دوستلار! سىلەر بىلەن قەدەم تېلېۋىزىيەسىدىكى مىللىي مائارىپ پروگراممىسى ئارقىلىق يۈز كۆرۈشۈپ، دىدارلىشىپ ئولتۇرغىنىمغا بەك مەمنۇن بولدۇم. مەزكۇر پروگراممىنىڭ رىياسەتچىسى ھەم مۇئەللىپى مەن، قەلبىنۇر ئارىپتىن بارچىڭىزگە سېغىنىشلىق ھەم مېھىر-مۇھەببەتلىك، ئوتلۇق ھارارەتلىك سالاملار بولسۇن. بۈگۈنكى بىزنىڭ مىللىي مائارىپ پروگراممىمىزدا مېھماندا ئەينى شۇنداق بالا تەربىيىسى ئۈستىدە تىنماي مېھنەت قىلىۋاتقان ئەزىزى مۇھتەرەم ئۇستازلار، يەنى مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسارلىرى، ئىجتىمائىي پېداگوگلار. قېنى، قەدىرلىك ئۇستازلار، بىزنىڭ ئۇشبۇ ستۇدىيەمىزگە خۇش كەپسىلەر. ئالدى بىلەن ئۆزەڭلارنى ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەرگە تونۇشتۇرۇپ چىققان بولساڭلار. مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرەرمەنلەر. مەن ئۆزۈمنى تونۇشتۇرۇپ ئۆتسەم، مەن 20 يىلدىن ئوشۇق ۋاقىت ئىچىدە يەركەنتتىكى خېلىل ھەمرايېف مەكتىۋىدە ئۇيغۇر تىلى ۋە ئەدەبىياتى پەنىدىن دەرس بېرىپ كەلدىم. ئەمدى ھازىرقى ۋاقىتتا بولسا مۇشۇ ئۈچىنچى يىل مابەينىدە ئالمۇتىدىكى 150-مۇرات ھەمرايېف نامىدىكى مەكتەپتە مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسارى بولۇپ ئىشلەپ كېلىۋاتىمەن. ناھايىتى ياخشى، سىز بىلەن تونۇشقىنىمغا بەك مەمنۇن بولدۇم. مەرھەمەت، سىزمۇ ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. ئەسسالامۇئەلەيكۇم. مەن ئۆزەمنى تونۇشتۇرۇپ ئۆتىدىغان بولسام، مەن ئۆزەم پانفىلوف ناھىيەسىگە قاراشلىق ئالتە يېزىدا دۇنياغا كەلدىم ھەم مۇشۇ يېزىدىكى ئوتتۇرا مەكتەپنى پۈتتۈرۈپ، ئالمۇتا پېداگوگىكالىق ئىنستىتۇتنى تۈگىتىپ، فىلولوگىيە فاكۇلتېتىنى تۈگىتىپ، ئۆزەم ئوقۇغان مەكتەپتە ئۇيغۇر تىلى ئەدەبىيات پەنىدىن دەرس بەردىم. ھەم ئائىلە جاغدىيىمىزغا باغلىنىشلىق 1996-يىلى ئالمۇتا شەھىرى سۇلتانقورغان مەھەللىسىگە كېلىپ، مۇشۇ مەكتەپتە، سۇلتانقورغان مەھەللىسىدىكى 101-مەكتەپتە ئىجتىمائىي پېداگوگىكا خىزمىتىنى ئاتقۇرۇپ كېلىۋاتىمەن. رەھمەت. سىز بىلەنمۇ تونۇشقىنىمغا بەك مەمنۇن بولدۇم. قېنى ئەمدى مېنىڭ ئوڭ قول تەرىپىمدە ئولتۇرغان گۈزەل خانىم-قىزلار، گۈزەللەر، قېنى ئۆزۈڭلارنى تونۇشتۇرۇپ ئۆتكەن بولساڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تاماشىبىنلار. ئىسمىم ئىبراگىموۋا گۈلۋىرا تۇداخۇن قىزى. مەن ئەمگەكچى قازاق ناھىيەسىنىڭ تەشكەنسۇ مەھەللىسىدە دۇنياغا كەلگەن. ھازىرقى ۋاقىتتا تۈركسىب ناھىيەسىدىكى نومۇرى 89-رۇس-ئۇيغۇر ئوتتۇرا مەكتىۋىدە تەربىيە ئىشى بويىچە مەكتەپ مۇدىرىنىڭ ئورۇنباسارى خىزمىتىنى ئاتقۇرۇپ كېلىۋاتىمەن. شۇنىڭ بىلەن بىللە، مەملىكەتلىك تىلنى ئۆگىتىش، قازاق تىلى بىلەن ئەدەبىياتى پەنىدىن دەرس بېرىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. مېنىڭ ئىسمىم گۈلزارەم سەيدئەخمەت قىزى. مەن ئابدۇللا روزىباقىيېف نامىدىكى نومۇرى 153-مەكتەپ گىمنازىيەسىدە 12 يىل داۋامىدا مۇزىكا پەنىدىن دەرس بېرىپ كېلىمەن. بىيىل بىرىنچى يىل مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسارى خىزمىتىگە تەغەيىندالدىم. ناھايىتى ياخشى. قېنى، مەرھەمەت، سىز. ئەسسالامۇئەلەيكۇم، مەن سىدىقوۋا گۈلىنۇر سەيدۇللام قىزى. ئۇيغۇر ناھىيەسى كىچىك دېھقان يېزىسىدا دۇنياغا كەلدىم. ھازىرقى تاڭدا مۇرات ھەمرايېف نامىدىكى 150-ئومۇمىي بىلىم بېرىدىغان مەكتەپنىڭ مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىسى خىزمىتىنى ئاتقۇرىمەن ۋە ئۆزەمنىڭ تۈگەتكەن كەسپىم باشلانغۇچ سىنىپ مۇئەللىمى. ھازىرقى تاڭدا باشلانغۇچ سىنىپ مۇئەللىمى ۋە مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىسى خىزمىتىنى ئاتقۇرىمەن. ناھايىتى ياخشى. مانا، ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەرگىمۇ مۇشۇ كەلگەن قەدىرلىك مېھمانلىرىمىز ئۆزلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. مەنمۇ سىلەر بىلەن تونۇشۇۋالدىم. بەك ھەم خۇش بولدۇم، مەمنۇن بولدۇم. ئەلۋەتتە، مەكتەپتىكى ھەرقانداق ئىشلاردا بىرىنچى بولۇپ ئۇيۇشتۇرۇش ئىشلىرىنى يۈرگۈزىدىغان، بالا تەربىيىسىگە قارايدىغان، يەنى ئاتا-ئانىلار بىلەن زىچ مۇناسىۋەتتە باغلىنىش ياسايدىغان مۇشۇ مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسارلىرى ھەم ئۇيۇشتۇرغۇچى پېداگوگلار، ئىجتىمائىي پېداگوگلار. قېنى، ئۇ چاغدا تەربىيە مۇدىرى سۈپىتىڭىز بىلەن سۆھبىتىمىزنى ھەدە سىزدىن باشلىغان بولساق، مۇشۇ مەكتەپتىكى ئاتا-ئانىلار بىلەن ئىشلەش يەنى تەربىيە مۇدىرىنىڭ ئاتا-ئانىلار بىلەن ئىشلەش ۋەزىپىلىرى، ئاتا-ئانىلار كومىتېتلىرى، قانداق ئىشلارنى قىلىسىلەر، قانداق ئۇيۇشتۇرىسىلەر دېگەن مۇشۇ سۆھبەت بىلەن بىز بۈگۈنكى سۆھبىتىمىزنى باشلىغان بولساق، مۇشۇ سوئال ئەتراپىدا. مەرھەمەت. ئەمدى ئاتا-ئانىلارنىڭكى، ئاتا-ئانىلار كومىتېتى توغرىسىدا ئېيتىپ ئۆتىدىغان بولساق، ھەر يىلنىڭ بېشىدا ئاتا-ئانىلار كومىتېتىنى سايلاشقا بۇيرۇق چىقىرىپ، ئۇلارنى سايلاپ، يىل مابەينىدە مۇشۇلار بىلەن ئىش ئېلىپ ماڭىمىز. ئەمدى مەكتەپ ئاتا-ئانىلار بىلەن زىچ باغلىنىشتا ھەر قاچان بولۇش كېرەك. شۇنىڭ ئۈچۈنمۇ مۇشۇ بۇرۇنقى ۋاقىتتا، ئەمدى پاندېمىيە ۋاقتىغىچە ئاتا-ئانىلار بىلەن يۈزمۇ يۈز كۆرۈشۈپ، ئۇلار بىلەن ھەر چارەكتە بىر چوڭ يىغىنلارنى ئۆتكۈزەتتۇق. ئەمدى ھازىرقى ۋاقىتتا بولسا، مۇشۇ ئالاۋتاۋ ناھىيەسىنىڭ ئوقۇش باشقارمىسىنىڭ، باشقارمىسىغا بىلىم باشقارمىسىنىڭ بىلەن بىرلىكتە، شۇلارنىڭكى رېجىسىگە ئاساسىدا دىرېكتورلۇق شەنبىلىك دەپ، ھەر شەنبىدە زۇم سۇپىسىدا ئاتا-ئانىلار بىلەن يىغىنلارنى ئۆتكۈزىمىز. ئەمدى بۇنىڭكى ھەر ئاينىڭكى بىرىنچى، ئۈچىنچى ھەپتىسىدە بەشىنچى، توققۇزىنچى سىنىپلار، ئىككىنچى، تۆتىنچى ھەپتىسىدە بولسا 10-، 11-سىنىپلار بىلەن، سىنىپلارنىڭكى ئاتا-ئانىلىرى بىلەن يىغىنلارنى ئۆتكۈزۈپ تۇرىمىز. ئەمدى بۇ يەردە ئاتا-ئانىلارنىڭكى، ھەر قانداق ئاتا-ئانىلار بىلەن يىغىن ئۆتكۈزگەندە بىز پەقەت بالىلارنىڭكى تەرتىپى، ئۇلارنىڭ ئوقۇشى توغرىسىدىلا سۆز يۈرگۈزۈلمەيدۇ. شۇنداقلا مەكتىپىمىزگە ئاتا-ئانىلار كومىتېتى تەرەپتىن نۇرغۇنلىغان ياردەملەر كۆرسىتىلىپ كەلدى. ئاتاپ ئېيتىدىغان بولساق، مۇشۇ پاندېمىيە ۋاقتىدىلا بالىلارغا ئەمدى نوتبۇكلار تارقىتىلدى. سەۋەبى ئەمدى ئونلاين، مۇنۇ يىراقلىقتىن ئوقۇتۇش بولغانلىقتىن، بالىلارغا قولايلىق بولۇش ئۈچۈن مۇشۇ نوتبۇكلار تارقىتىپ بېرىلدى. ئۇنىڭدىن باشقا، ئائىلىۋى جاغدىيى تۆۋەن، يەنى يالغۇز ئانا، يالغۇز ئاتا دېگەن ئائىلىلىرىمىز بار. مۇشۇلار بىلەن، مۇشۇلارنىڭ بالىلىرى بىلەن قانداق ئىشلەش كېرەك، بۇلارغا قانداق ياردەم كۆرسىتىش كېرەك دېگەن مەسىلىلەرنى مۇشۇ ئاتا-ئانىلار كومىتېتى بىلەن يېشىپ كېلىۋاتىمىز. ئومۇمەن ئېيتقاندا، ئەلۋەتتە، ھەر قانداق مەكتەپتە ئاتا-ئانىلار بىلەن ئىشلەش رېجىسى يىلنىڭ بېشىدا تۈزۈلىدۇ ھەم ھەر بىر سىنىپلاردا ئاتا-ئانىلار كومىتېتلىرى سايلىنىدۇ ھەم شۇلار بىلەن بىرلىكتە، پەقەتلا يېڭىقى سىز ئېيتىپ ئۆتكەندەك ئوقۇش ئۈلگۈرۈمى، تەرتىپى ھەققىدىلا ئەمەس، بىر يىل مابەينىگە تۈزۈلگەن رېجە ئاساسىدا پائالىيەتلەرنى يۈرگۈزۈپ كېلىۋاتىسىلەر. مۇشۇ كېيىنكى ۋاقىتلاردىكى ئۆزىڭىز يېڭى ئېيتقاندەك، مۇنۇ ئاخىرقى ۋەزىيەتلەر، مۇنۇ يىراقلىقتىن ئوقۇتۇش ۋاقىتلاردىمۇ سىلەر ئاتا-ئانىلار بىلەن بولغان ئىشلارنى توختاتمىدىڭلار دېمەكچىسىزغۇ؟ زىچ باغلىنىشتا بولدۇق ئۇلار بىلەن. بۇ ئاساسەن مۇشۇ پاندېمىيە ۋاقتىدا بىزگە ئاتا-ئانىلارنىڭ ياردىمى كۆپرەك كېرەك بولدى. سەۋەبى، بالىلىرىمىز بۇ ۋاقىتتا ئۆيلىرىدە ئوقۇتۇلغانلىقتىن، بىز ئۇلارنىڭكى ئەمدى كۆز ئالدىمىزدا بولمىغانلىقتىن، بىز مۇشۇ ئاتا-ئانىلار بىلەن نۇرغۇنراق ئىشلىدۇق دەپ ئېيتسام، دۇرۇس دەپ ئويلايمەن ئەمدى. ئەمدى مۇشۇ ئېغىر ۋەزىيەتلەردە بالىلارنىڭ، مەسىلەن، بالىلار ئۆيدە سىلەر بىلەن مۇشۇ يا سمارتفون، يا تېلېفون، ياكى بولمىسا نوتبۇكلار ئارقىلىق، زۇم ئارقىلىقلا باغلىنىش ياساپ ئولتۇردى. ئەمدى بىز ھېلىقى تور بەتلىرىدىن ياكى بولمىسا ئاخىرقى يېڭىلىقلاردىن ئاڭلاۋاتىمىز، بالىلارنىڭ تەربىيىسى قارالماي قالدى، ئاتا-ئانىلىرىغىمۇ بوي بەرمەي، كوچىلارغا چىقىپ ھەر خىل نېمىلەرگە دۇچ بولۇپ قالدى دېگەندەك، شۇنداق ۋەزىيەتلەر سىلەرنىڭ مەكتەپلەردە بولدىمۇ؟ ئەمدى مېنىڭچە، ئويۇمچە، ھەر بىر مەكتەپتە بىراز ناچار ئوقۇيدىغان، قىيىنچىلىق تۇغدۇرىدىغان ئوقۇغۇچىلار بولۇشى كېرەك دەپ ئويلايمەن. شۇنداقلا بىزنىڭ مەكتەپتە شۇنداق ۋەقەلەر بولدى ئەمدى. ئۇنى ئاتاپ كېتىدىغانچىلىكلا بىر ئەھۋالدا ئەمەس. شۇنداق بولسىمۇ، بىز مۇشۇنداق قىيىن ئەھۋاللارغا دۇچ كەلمەس ئۈچۈن، مۇشۇ ئاتا-ئانىلار بىلەن زىچ باغلىنىشتا بولدۇق. ئەمدى بىز پەقەت مۇنۇ ئوقۇش ئىشلىرىنىلا مۇشۇ زۇم سۇپىسىدا ئۆتكۈزمەستىن، بىزنىڭ مەكتەپتىكى مۇشۇ تەربىيە سائەتلىرى، پسىخولوگلار، يەنى ئىجتىمائىي پېداگوگلار مۇشۇ ئونلاين، يەنى يىراقلىقتىن ئوقۇتۇش بويىچە ھەرقانداق يىغىنلارنى، ئىش چارىلەرنى ئۆتكۈزۈپ كەلدۇق. ئۆتكۈزۈپ تۇردى. ناھايىتى ياخشى. رەھمەت سىزگە. سۆھبىتىمىزنى ناھايىتى ياخشى باشلاۋالدۇق. ئەمدى سىزنىڭ قېشىڭىزدا ئولتۇرغان مەسىم ياقۇپوف نامىدىكى 101-مەكتەپتىن قەدەم تەشرىپ قىلغان ئىجتىمائىي پېداگوگ دەپ يېڭى ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتتىڭىز. نەچچە يىل بولدى سىز مۇشۇ ساھەدە ئىشلەۋاتىسىز، ئىجتىمائىي پېداگوگ بولۇپ، ھەم مۇشۇ ئىجتىمائىي پېداگوگنىڭ ئاساسىي ۋەزىپىلىرى نېمىدىن ئىبارەت؟ شۇڭا توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت، قەلبىنۇر. ئىجتىمائىي پېداگوگ خىزمىتىنى مەن 101-مەكتەپتە 2010-يىلدىن باشلاپ ئىشلەپ كېلىۋاتىمەن. 10 يىل بولدى. ئەمدى ئىجتىمائىي پېداگوگ خىزمىتى، مەكتەپتىكى خىزمىتى، ئوقۇش تەربىيە ئىشلىرىنى ئۇيۇشتۇرۇشتا تەربىيە ئورۇنباسارلىرى، مەكتەپ پسىخولوگى بىلەن زىچ مۇناسىۋەتتە ئىشلەپ، ئىجتىمائىي پېداگوگ خىزمىتىنىڭ ئالىدىغان ئورنى ئالاھىدە دەپ ئېيتسام خاتالاشمايمەن. ۋە تۆۋەندىكى بىر يۆنىلىشلەر، بىر نەچچە يۆنىلىشلەر بىلەن ئىش ئېلىپ بارىمىز. ئىجتىمائىي پېداگوگنىڭ ئەڭ بىرىنچىسى دىياگنوستىكىلىق يۆنىلىشتە ئىشلەيمىز. شۇنداقلا ھەر خىل كاتېگورىيەلەردىكى ئائىلە بالىلىرى بىلەن ئىش چارىلەرنى ئېلىپ بارىمىز. ھەر خىل كاتېگورىيە دېگەننى ئېنىقلاپ ئېيتىپ كېتىدىغان بولسام، كۆپ بالىلىق ئائىلىدىن چىققان بالىلار، ئۇنىڭدىن كېيىن كۈنكۆرۈش دەرىجىسى تۆۋەن، ئىجتىمائىي تەمىناتى تۆۋەن ئائىلىدىن چىققان بالىلار، ئۇنىڭدىن كېيىن تولۇق ئەمەس ئائىلىدىن چىققان بالىلار، شۇنداقلا ئاتا-ئانىنىڭ غەمخورلۇقىسىز قالغان يېتىم بالىلار بىلەن ئىشلارنى يۈرگۈزىمىز، ئۇلارنىڭ ھوقۇقلىرىنى قوغداش، ئۇلارغا ھەر تەرەپلىمە ياردەم كۆرسىتىش، ماددىي، مەنىۋى، روھىي جەھەتتىن ياردەم كۆرسىتىش ئىشلىرىنى ئېلىپ بارىمىز. شۇنداقلا تەربىيە ئىشلىرى، تەربىيە ئورۇنباسارلىرى بىلەن بىرلىكتە تەربىيىسى قىيىن ئوقۇغۇچىلار بىلەنمۇ ئىش چارىلەرنى ئېلىپ بارىمىز. مۇشۇنداق ئاساسەن مۇشۇ يۆنىلىشلەردە ئىش ئېلىپ بارىمىز. بۇ يەردە مېنىڭ يەنە ئېنىقراق ماتېرىياللىق ياردەم كۆرسىتىش دېگەن نېمىگە توختالغۇم كېلىۋاتىدۇ. بىزنىڭ قازاقىستان ھۆكۈمىتىنىڭ 2008-يىلقى 25-يانۋاردا نومېر 64-پوستانوۋلېنىيىسى چىقتى. شۇ بويىچە ھەممىگە بىردەك بىلىم بېرىش فوندى قۇرۇلغان مەكتەپلەردە. شۇ فوندنىڭ ھېسابىغا مۇشۇ يۇقىرىدا ئاتالغان كاتېگورىيە بالىلىرىنىڭ تىزىمى ئېنىقلىنىپ، شۇلارغا مەكتەپتىن ئىسسىق تاماق بىلەن تەمىنلەيمىز ھەم شۇنداقلا مەكتەپ فورمىسى، ئوقۇش قوراللىرىنى مۇشۇ ئائىلە، موھتاج ئائىلىلەرنىڭ بالىلىرىغا بۆلۈپ بېرىلىدىغان ئىشلارنىمۇ يۈرگۈزىمىز، ئەمەلگە ئاشۇرىمىز. شۇنداقلا بۇ يەردە يەنە ھامىيلارنىمۇ، ھاللىق ئاتا-ئانىلارنىمۇ بۇ ياققا جەلپ قىلىمىز مۇشۇ ئىشلارغا. مۇشۇ ئىشلارنى ئۇيۇشتۇرۇشتا مۇشۇ ئىجتىمائىي پېداگوگنىڭ خىزمىتى ناھايىتى يۇقىرى دەپ ئېيتالايمەن. ھەم مۇشۇنداق ھەرقانداق ھامىيلارنىمۇ مەكتەپكە يول، غەمخورلۇق دېگەن ئاكسىيەلەر ماڭىدۇ. مۇشۇ ئاكسىيەلەردە شۇنداق ھامىيلارنى جەلپ قىلىش ئىشلىرىنى ئەمەلگە ئاشۇرىدۇ. مەكتەپكە يول، غەمخورلۇق ئاكسىيەلىرى بۇرۇن بىر ئاي، ئىككى ئاي داۋامىدا بولغان بولسا، ھازىرقى كېيىنكى ۋاقىتلاردا ئاتا مېكىن دېگەن ئېلېكترونلۇق پورتال ئارقىلىق ئەمەلگە ئېشىۋاتىدۇ. مۇشۇ ئاتا مېكىن دېگەن پورتالغا ياردەمگە موھتاج ئاتا-ئانىلار ئۆزلىرىنىڭ ئۆتۈنۈشلىرىنى قالدۇرۇش مۇمكىنچىلىكىگە ئىگە ھەم شۇ پورتالدىن شۇ يەرگە تىركەلگەن كەسىپكارلار كۆرۈپ، كىمگە قانداق ياردەم كېرەك، شۇ ئارقىلىق ياردەملەرنى كۆرسىتىۋاتىدۇ. دېمەكچى بولغىنىڭىز، مۇنۇ قىيىن بالىلار بىلەن، يەنى قىيىن جاغدىيى، تەمىناتى ناچار، ھەرقانداق قىيىن ئوقۇغۇچىلار بىلەن ئىشلىگەن ۋاقتىدا سىلەر نازارەت قىلىش ئورگانلىرىغا مۇراجىئەت قىلىپ ياكى بولمىسا باغلىنىشتا باشقا جەمئىيەتلىك تەشكىلاتلار بىلەن ھەمكارلىقتا بىر پائالىيەتلەرنى يۈرگۈزىسىلەرغۇ؟ ئەلۋەتتە، شۇنداق پائالىيەتلەرنى ئېلىپ ماڭىمىز ھەمكارلىقتا. ناھايىتى ياخشى. شۇنداق ئىجتىمائىي پېداگوگنىڭ ئاساسىي ۋەزىپىلىرىنى ھەم قىلىۋاتقان ئىشلىرىنى شۇنداق ياخشى تەپسىلىي چۈشەندۈرۈپ بەردىڭىز. رەھمەت سىزگە. ئەمدى تەربىيە مۇدىرى سۈپىتىڭىز بىلەن ئاساسىي تەربىيە ئىشلارنىڭ يۆنىلىشلىرىگە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز، قانداق يۆنىلىشلەر ئەتراپىدا سىلەر تەربىيەلىك ئىشلارنى يۈرگۈزىسىلەر؟ تەربىيە ئىشلىرى بويىچە ئەمدى سەككىز يۆنىلىش بار. بۇ يەردە بىرىنچىسىنى ئېيتىپ ئۆتىدىغان بولساق، يېڭى قازاقىستاندا ۋەتەنپەرۋەرلىككە تەربىيەلەش، يەنى ھوقۇق تەربىيەسى بويىچە بىرىنچى يۆنىلىش بولۇپ ھېسابلىنىدۇ. مۇشۇ يۆنىلىشنى مەن مۇشۇ يۆنىلىشلەرنىڭ ئىچىدىكى ئاساسىي يۆنىلىش دەپ ئويلايمەن. سەۋەبى، مۇشۇ تۈنۈگۈنلا مانا 16-دېكابىر مۇستەقىللىكىمىزنىڭ 30 يىللىقىنى نىشانلاپ ئۆتتۇق. مۇشۇ يۆنىلىش بويىچە بالىلارغا مەكتەپتە نۇرغۇنلىغان ئىش-چارىلەر ئۆتكەزدى. بىز بىر ھەپتە ئەمەس، ئىككى ھەپتە مابەينىدە بالىلارغا ھەر قانداق ئىش-چارىلەرنى ئۆتكۈزۈپ، بۇ يەردە ھەر بىر سىنىپتا سىنىپ سائەتلەر ئۆتكۈزۈلدى. ئۇنىڭدىن باشقا، 7-دېكابىر كۈنى مۇشۇ 16-دېكابىر ۋەقەسىدە، 1986-يىل ۋەقەسىدە مۇشۇ قۇربانلىققا ئۇچرىغان دېسەكمۇ بولىدۇ، روزىيېف ئابدۇللا ئابدۇللايېۋىچ بىلەن ئۇچرىشىش ئۆتكۈزدۇق. بۇ ئۇچرىشىشتا ئۇ كىشى ئۆزىنىڭ بېشىدىن ئۆتكەن نۇرغۇن قىيىنچىلىقلىرىنى ئېيتىپ بەردى. ئۇنىڭدىن باشقا، ئوقۇغۇچىلار بۇ تەربىيە سائىتىدە شېئىرلارنى ئېيتىپ، يەنە مۇشۇ مۇستەقىللىككە باغلىق ئۆزلىرىنىڭ ئوي-پىكىرلىرىنى ئېيتىپ ئۆتتى. ئەمدى بۇ ئوي-پىكىرلەر مۇشۇ بالىلاردا ياخشى تەسىرات قالدۇردى دەپ ئويلايمەن ھەم تەربىيەۋى ئەھمىيىتى زور بولدى. ئۇنىڭدىن باشقا بۇ يۆنىلىشكە يەنە تۇنجى پىرېزىدېنتىمىزنىڭكى 1-دېكابىر بويىچە ئىش-چارىلەر نۇرغۇن ئۆتكۈزۈلدى. ئۇنىڭدىن باشقا، باشقا يۆنىلىشلىرىمىزنى ئېيتىپ ئۆتىدىغان بولساق، باشقا ئەمدى ئائىلىۋى، ئائىلە تەربىيەسى بويىچە، ئاتا-ئانىلار بىلەن ئاتا-ئانىلار بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. سالامەتلىك بويىچە، ئەمگەك تەربىيەسى، روھىي تەربىيە، مۇشۇلارنىڭ ھەممىسى مېنىڭچە بىر-بىرى بىلەن باغلىنىشلىق. ئېكولوگىيەلىك. مۇشۇلارنىڭ ھەممىسى بىر-بىرى بىلەن زىچ باغلىنىشتا بولىدۇ. سەۋەبى بىز ئەمدى بىر ئېيتىپ ئۆتىدىغىنىمىز، ئوغۇللارنىڭكى، قىزلارنىڭ يىغىنلىرى، ئومۇمەن يىغىنلارنى ئۆتكۈزگەن ۋاقتىدا بىز يىغىنلاردا مۇشۇ بالىلارنىڭكى تەرتىپى، يەنى ئۇلارغا تەن سالامەتلىكى توغرىسىدا، ئۇنىڭدىن كېيىن چوڭلارنى ھۆرمەتلەش، ئائىلىدە قانداق بولۇش كېرەك، مەكتەپتە قانداق بولۇش كېرەك دېگەننىڭ ھەممىسىنى مۇشۇ يىغىنلاردا، يەنى تەربىيە سائەتلىرىدە ئېيتىپ ئۆتىمىز. شۇنىڭ ئۈچۈنمۇ بۇلار بىر-بىرىگە زىچ باغلىنىشلىق دەپ ئويلايمەن. ئەمدى مۇشۇ يەنە بىر ئېيتىپ ئۆتكەي دەۋاتقىنىم، مۇشۇ ئىككى كۈن بۇرۇن بىزدە سالامەتلىك يۆنىلىشى بويىچە، رېجىسى بويىچە بىزنىڭ مەكتەپتە، ئالاتاۋ ناھىيەسى بويىچە بىزنىڭ مەكتەپتىكى ئوقۇغۇچىلىرىمىز ۋالىبولدىن ئىككىنچى ئورۇننى ئىگىلىدى. ئۇنىڭدىن باشقا ئەمدى بۇ يۆنىلىشلەردە قىزلارنىڭكى، ئوغۇللارنىڭكى يىغىنلىرىدا بىز ھەرقانداق مۇشۇ بالىلارغا سالامەتلىكىگە دۇرۇس تەسىر يەتكۈزمەيدىغان تاماكا، ھازىرقى ۋاقىتتا سنۇس دېگەن تاماكىنىڭ بىر تۈرى چىقتى. مۇشۇلار توغرىسىدا نۇرغۇن ئەخباراتلارنى بېرىمىز. ئەمدى مۇشۇ ئېيتىپ ئۆتسەك، نۇرغۇن سۆزلەشكە بولىدۇ ئەمدى. بىراقتا بۇ يەردە ئەڭ ئاساسىي، بۇ يۆنىلىشلىرىمىزدە ھەر بىرىگە ئالايىتەن رېجە قۇرۇلىدۇ. مۇشۇ رېجىلەرنىڭ ھەر بىر يۆنىلىشىمىزنىڭ ئىچىدە 10، 15كە يېقىن ئۆز ئالدىغا ئىشلەيدىغان ئىش تۈرلىرى بار. بۇ 15تىن نۇرغۇن ئىش تۈرلىرىگە ھەر بىرىگە ئالايىتەن رېجە قۇرۇلۇپ، مۇشۇلار ئاساسىدا ئىشلەيمىز. مەسىلەن، ئەمدى ئائىلىۋى تەربىيە بويىچە ئېيتىپ ئۆتىدىغان بولساق، بۇ يەردە مۇشۇ ئوكتيابىر ئايلىرىدا ئائىلە كۈنىگە باغلىق ئوقۇغۇچىلىرىمىز ئۆزىنىڭ ئائىلىسىدە قانداق ئىشلارنى يۈرگۈزۈۋاتىدۇ، ئاتا-ئانىلىرىغا قانداق ياردەم بېرىدۇ، مۇشۇلارنى بىزگە ئۆيدە ئولتۇرۇپ ۋىدېئو ئارقىلىق بىزگە ئەۋەتىپ بەردى. ئەمدى ئاشۇلار ئارقىلىق بىز ئەمدى باشقا ئوقۇغۇچىلارغا مۇشۇ ۋىدېئولارنى كۆرسىتىپ، ئۇنىڭ مۇشۇ ئاتا-ئانىلار بىلەن قانداق زىچ باغلىنىشتا بولۇش كېرەك، ئاتا بىلەن ئانىنىڭكى ئارىسىدا، ئوقۇغۇچىلارنىڭ، بالىلارنىڭ ئارىسىدا قانداق مۇناسىۋەت بولۇش كېرەك دېگەن ئوخشاش ھەرقانداق تەربىيەۋى ئەھمىيىتى زور ۋىدېئولار ئارقىلىق بىز بالىلىرىمىزنى ياخشى تەربىيەلىيەلەيمىز دەپ ئويلايمەن. ناھايىتى ياخشى، ھەر بىر يۆنىلىشلەرگە قىسقىچە بولسىمۇ ھەم تەپسىلىي، ھەم ئېنىق جاۋاب بەردىڭىز، رەھمەت سىزگە. ئەمدى بۇ ياقتا ئولتۇرغان ئەزىز مۇھتەرەم مېھمانلىرىمىز، مەسىلەن، گۈلۋىرا، سىزمۇ مۇشۇ مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسارى خىزمىتىنى ئاتقۇرۇپ، خېلى يىللار مابەينىدە ئىشلەپ كېلىۋاتىسىز. تەجرىبىڭىزمۇ سىز توپلىغان مول دەپ ئويلايمەن. ئەمدى بىز بىر قېلىپلىشىپ قالغان يۆنىلىش بىلەن، قېلىپلىشىپ قالغان رېجە بىلەنلا ماڭمايمىز. ئەمدى بىزنىڭ ئاساسەن بىزنىڭ پەرزەنتلىرىمىز ئوقۇتۇش ئۇيغۇر تىلىدا يۈرگۈزۈلۈۋاتقان مەكتەپلەردە ياكى بولمىسا سىنىپلاردا ئوقۇۋاتقاندىكىن، مۇشۇ بالا تەربىيىسىگە مۇناسىۋەتلىك ئۇيغۇرغا خاس قانداق خىسلەتلەر بار دەپ ئويلايسىز، سىزنىڭ كۆز قارىشىڭىز؟ ئەمدى بىزنىڭ خەلقىمىزنىڭ بالا تەربىيىسىنى ئەمەلگە ئاشۇرۇشتا مىللىتىمىزگە خاس خىسلەتلەر، ئۇ بىزنىڭ ئۇرپىي ئادەتلىرىمىزنىڭ، ئانا تىلىمىزنىڭ مۇشۇ ئۆسۈۋاتقان كېلەچەككە بېرىلىشى دەپ ئويلايمەن. ساقلىنىشى. ساقلىنىشى دەپ ئويلايمەن. بۇ يەردە ئۆيدىكى چوڭ ئادەملەرنىڭ، شۇ ئاتا، بوۋا، موما، شۇ كىشىلەرنىڭ بېرىۋاتقان تەلىملىرى، تەربىيىلىرىنىڭمۇ ئەھمىيىتى زور بۇ يەردە. ئانىڭدىن كېيىن ھەر ئاتا-ئانا ھازىرقى ۋاقىتتا مانا بىزنىڭ ياشلارنى ئالساق، كۆپىنچە زامانىۋى ئۇسۇللارنى قوللىنىش ئارقىلىق بىزنىڭ ئۇرپىي ئادەتلەرنى مۇنداق كېيىنگە قالدۇرىدىغىنى بايقىلىۋاتىدۇ. بىراقتا ھەر بىر، مەسىلەن، ھەر ھەرىكىتىمىزدە بىز ئاتا-ئانا بولۇپ تۇرۇپ، بىز بالا تەربىيىسىدە يېڭىچە كۆز قاراش بىلەن شۇ بۇرۇنقى ئۆزىمىزنىڭ بىزگە بېرىلگەن ئاتا-ئانىلاردىن، بوۋىلىرىمىزدىن، مومىلىرىمىزدىن كېلىۋاتقان ئۇرپ-ئادەتلىرىمىزنى يېڭىچە بولسىمۇ بالىلىرىمىزغا يەتكۈزسەك، شۇنى ساقلىساق، بالىلاردىن بالىلارغا ساقلىساق، ھەر ئائىلىدە ئاشۇ نېمىسى، ئائىلىدە بىزنىڭ ئۇرپىي ئادەتلىرىمىز، مىللىي ھەرىكەتلىرىمىز ساقلىنىپ تۇرسا، يېڭىچە بولسىمۇ، ئۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، ھەر بىر بىزنىڭ ئاتا-بوۋىلىرىمىزدىن، ئەجدادلىرىمىزدىن مىراس بولۇپ قېلىۋاتقان بارچە بىزنىڭ ئەنئەنىلىرىمىز، ئۆرپ-ئادەتلىرىمىزنى ساقلاپ، ئۇنى ياش ئەۋلادنىڭ قەلبىگە سىڭدۈرۈش، مەنچە بولسا سىلەردەك مەكتەپتىكى مۇشۇ تەربىيە ئىشلار بويىچە مۇدىرنىڭ ئورۇنباسارلىرىغا يۈكلەنگەن بىر چوڭ بىر ۋەزىپە. ئۆيدە ئاتا-ئانىنىڭ، مەكتەپتە سىلەرنىڭ، ھەر بىر سىنىپ رەھبىرىنىڭ، ھەر بىر تىل، ئەدەبىيات، پەن مۇئەللىملىرىنىڭ بۇ بىر چوڭ مەقسىتى، ۋەزىپىسى بولۇپ قېلىشى كېرەك. شۇنداققۇ؟ شۇنداق. مەن ئالدىدا ئېيتىپ كەتكەن كەسىپدىشىمنى تولۇقتۇرۇپ كەتكۈم كېلىدۇ. بىزدە يەنە مۇشۇ ئېيتقان سەككىز يۆنىلىشتىن بۆلەك، تەربىيىدە پاترىيوتلۇق مەڭگۈلۈك ئېل ئاكتى بار. بىز ھەر ئىشىمىزنىڭ، مەيلى ئۇ تەربىيە ئىشى بولسۇن، سىنىپ سائىتى بولسۇن، مەيلى دەرس بولسۇن، رېجىسىنى قۇراشتۇرغاندا بىز ئاشۇ تەربىيىلىك دېگەن بۆلۈمىگە مەڭگۈلۈك ئېل پاترىيوتلۇق ئاكتىسىدىن ئەشەدىكى قۇندىلىقچۇ، باھا نەرسىلەرنى بىز ئەشەگە كىرگۈزىمىز. ئاناندىن كېيىن رۇھانىي ژاڭغۇرۇ پروگراممىسىنى، قەدرىيەتلىرىمىزنى، بىباھا قەدرىيەتلىرىمىزنى. رۇھانىي ژاڭغۇرۇ پروگراممىسىنى ئاساسىغا ئالىمىز. ئەلۋەتتە، بىز قازاقىستان جۇمھۇرىيىتىدە ياشاۋاتىمىز. مانا، بۈگۈنكى كۈنلەردە بىزنىڭ قازاقىستان جۇمھۇرىيىتىنىڭ مۇستەقىللىكىنىڭ 30 يىللىقى شۇنچىلىك داغدۇغىلىق ھەممە يەرلەردە نىشانلىنىپ ئۆتتى. بەزى يەرلەردە يىراقلىقتا، بەزى يەرلەردە كەدىمكىدەك ئاز ئادەم سانى توپلانغان مىقداردا ئۆتتى. بىز قازاقىستان ئېلىگە چەكسىز تەشەككۈرلەر دېيىشىمىز كېرەك. چۈنكى بىزدەك مىللەتكە ئۆزىمىزنىڭ ئانا تىلىدا بىلىم ئېلىشقا، بىزنىڭ قازاقىستان دىيارىدا 60تىن ئوشۇق ئانا تىلدا ئوقۇتۇش يۈرگۈزۈلىدىغان مەكتەپلىرىمىز بار. پەرزەنتلىرىمىز مانا بىمالال ئەركىن ئانا تىلدا سۆزلەپ بىلىم ئېلىۋاتىدۇ ھەم بىز قازاقىستانلىق پاترىيوتىزمغا تەربىيەلەش ئارقىلىق ئۆزىمىزنىڭمۇ قەدرىيەتلىرىمىزنى ساقلاشقا بەل باغلىشىمىز كېرەك. مۇشۇ مۇمكىنچىلىكلەرنى پايدىلىنىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. قېنى، گۈلزەرەم، ئەمدى سىزمۇ مۇشۇ ئۆزىڭىز، تېخى بىر يىل بوپتۇ، نەچچە ۋاقىتتىن سىز مۇزىكا پەن مۇئەللىمى سۈپىتىڭىز بىلەن پائالىيەت يۈرگۈزۈپ كەلدىڭىز. بۇ يىلى سىز مۇشۇ مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئورۇنباسار خىزمىتىگە تايىنلاندىڭىز. قىيىنمىكەن بۇ ئىش؟ ئاددىي بىر سوئالنى قويايچۇ. ئەلۋەتتە قىيىن. ئەلۋەتتە قىيىن. ئەمدى سىز مۇشۇ بالا تەربىيەلىنىۋاتقان، مۇشۇ سىز ھازىر پائالىيەت يۈرگۈزۈۋاتقان مەكتەپلەردە مابادا، ھەرقانداق مەكتەپتە بولىدۇ قىيىن بالىلار. تاماكا چېكىدىغان ياكى بولمىسا شىلىم پۇرايدىغان ياكى بولمىسا ئېغىزىدىن يا ناچار ئەپسانە گەپلەر چىقىدىغان ياكى بولمىسا بىر بالىنى ئۇرۇپ قويىدىغان دېگەندەك ھەر خىل ۋەزىيەتلەر بولۇۋاتىدۇ، بولىدۇ ھەم. شۇنداق ۋەزىيەتلەر بولدىمۇ سىلەرنىڭ مەكتىپىڭلاردا ھەم سىز ئۆزىڭىز مۇشۇنداق ۋەزىيەتلەردە قانداق قىلغان بولار ئىدىڭىز؟ ۋەزىيەتتىن قانداق چىققان بولار ئىدىڭىز؟ ئەلۋەتتە، ئۇنداق ئوقۇغۇچىلار ھەر بىر مەكتەپتە بار، بىزنىڭ مەكتەپتىمۇ يوق دەپ ئېيتالمايمەن. سەۋەبى، مانا 1.5 يىل داۋامىدا ئوقۇغۇچىلار يىراقلىقتىن ئوقۇتۇش فورماتىدا ئوقۇپ كەلدى. ئۇ چاغدا بالىلار بىزدە ئۆيدە بولدى، ئاتا-ئانىلىرى ئىشلاردا، مۇئەللىملەردىن، مەكتەپتىن يىراقتا بولدى. نازارەتتىن كىچىككىنە چىقىپ قالدى. نازارەتتىن يىراق بولۇپ قالدى ھەم ئۇلار بەك ئەركىنلىكنى سېزىنىپ قالدى-دە. قوللىرىدا تېلېفون، سمارتفون، نوتبۇكلار ھەممىسى بولغاندىن كېيىن، ھازىرقى ئىجتىمائىي مېسسېنجېرلار بار، يۇتۇب كاناللىرى بار، شۇلارنى كۆرۈش ئارقىلىق بىز بالىلارنىڭكى بىر يىل مەكتەپكە قايتىپ كەلگەن چاغدا ئۇلارنىڭكى يېشىغا لايىق ئەتىگەن كىچىككىنە تەرەققىي ئېتىپ كەتكەنلىكىنى ئۆزگىرىشلەرنى بايقىدىڭلار. ھە، ئۆزگىرىشلەرنى، ھازىرقى زامانىۋى كىنولارنى كۆرۈش ئارقىلىق، بەقى شۇ زامانغا لايىق ئىلدام تەرەققىي ئەتكۈسى كەلگەنلىرىنى چوڭ بولۇپ قالغىنىنى بايقاپ قالدۇق. كىچىككىنە بولسىمۇ. ئەمدى بۇ بەقى ھوقۇق بۇزۇشلۇق بويىچە، تاماكا چېكىش بويىچە ئەمدى قاتتىق بىر قىيىنچىلىقلارغا ئۇچرىدۇق دەپ ئويلىمايمەن. بىراق ھازىرقى ياش ئۆسمۈرلەرنىڭ ئارىسىدا بىر چوڭ پروبلېمىلارنىڭ بىرى بۇ ئېلېكترونلۇق تاماكا چېكىش بولۇپ ھېسابلىنىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭ ئوقۇغۇچىلارنىڭ ئارىسىدىمۇ ئۇنداقلار بولدى. ئۇنداق ئوقۇغۇچىلار بىلەن ھوقۇق بۇزۇشنىڭ ئالدىنى ئېلىش مەقسىتىدە بىز مەكتەپ پسىخولوگلىرى، ئىجتىمائىي پېداگوگلار ھەممىمىز بىرلىشىپ نۇرغۇنلىغان ئىش چارىلەرنى مەكتەپ مەمۇرىيىتى، مەكتەپتە. ئاتا-ئانىلارنى. شۇنداقلا ئاۋېزوف رايونلۇق يۇۋېناللىق پولىتسىيە بۆلۈمىدىن بىزگە خادىملار كېلىش ئارقىلىق، ئۇلارغا ئاكسىيىلارنى ئۆتكۈزۈش ئارقىلىق، دەرسلەرنى ئۆتكۈزۈش ئارقىلىق ئۇلارنىڭ ئالدىنى ئېلىپ كېلىۋاتىمىز. شۇنداقلا گىمنازىيەمىزنىڭ بىر ئۇتۇقى دەپ ئويلايمەن. مۇدىرىمىز شۆكەت نىيازوۋىچنىڭكى قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن، يەنى ئىنىتسىياتىۋا بىلەن مەكتىپىمىزدە بىيىل بىزدە يۇدپ، يەنى پولىتسىيەنىڭ ياش دوستى ئوتريادى قۇرۇلدى. بۇ ئوتريادتا بىزدە بىلىم تەرىپىدىن، تەرتىپ تەرىپىدىن، شۇنداقلا سپورت تەرىپىدىن ياخشى ئۇتۇقلارغا يەتكەن ئوقۇغۇچىلاردىن بىز تەشكىلات قۇردۇق. بۇ ئوقۇغۇچىلار مانا مۇشۇ تەربىيە مۇدىرلىرى بىلەن بىرلىكتە بەقى دەرسكە كۆپ كېچىكىۋاتقان ئوقۇغۇچىلار، مەكتەپنىڭ ئىچىدە تەرتىپنى بۇزۇۋاتقان، شۇنداقلا شۇنداق ئېلېكترونلۇق تاماكىلارنى چېكىشكە قىزىقىۋاتقان ئوقۇغۇچىلار بىلەن ئىشلەشتە بىزگە ناھايىتى ئۆزلىرىنىڭ ياردىمىنى كەلتۈرۈپ كېلىۋاتىدۇ. ناھايىتى ياخشى. ئومۇمەن، تەربىيىلىك ئەھمىيىتى زور پائالىيەتلەرنى كۆپ ئۆتكۈزۈۋاتىسىلەر. بالىلارنىڭ تەربىيىسىنى دۇرۇسلاش، قېلىپىغا سېلىش ئۈستىدە كۆپ ئىشلارنى يۈرگۈزۈۋاتىسىلەر. شۇنداققۇ؟ ھە، شۇنداق. شۇنداقلا ئۇ يۇدپ ئوتريادىدىن بۆلەك، بىزدە ھازىر 7-سىنىپلاردىن تەشكىل تېپىۋاتقان ئەبەقى ئېكولوگلار دەيمىز-دە، مەكتەپنىڭ تازىلىقى، مەكتەپنىڭ تېررىتورىيەسىنىڭكى، تەبىئەتنى ساقلاش. تەبىئەتنى ساقلاش، كۆپ ئەبەقى قالدۇقلارنى تاشلىماسلىق، شۇلارغا ياردەم بېرىش رېتىدە مانا شۇنداق تەشكىلاتلارمۇ قۇرۇلۇپ، ئۇستازلار تەرىپىدىن، ئوقۇغۇچىلار تەرىپىدىن نۇرغۇن ئىشلار ئېلىپ بېرىلىۋاتىدۇ. ناھايىتى ياخشى. سىزنىڭ ئەمدى بۇ قىيىن، ناھايىتى ئۆزىڭىز دېگەندەك، مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە ئىش ئېلىپ مېڭىش دېگەن ناھايىتى قىيىن، ئەمما مەيەردىكى نەچچە يىل مابەينىدە ئىشلەپ كېلىۋاتقان مۇشۇ ھەدىلىرىڭىزدىن تەجرىبە ئالماشتۇرۇپ، يەنىمۇ سىز ئالدىنقى قاتارلىق مۇشۇنداق بىر ئۇستاز، تەربىيە ئىشلارنىڭ مۇدىرى بولۇپ چىقىسىز دەپ ئۈمىد قىلىمەن. ئىشلىرىڭىزغا ئۇتۇق، گۈلزەرەم. رەھمەت. قېنى ئەمدى ياش ئۇستاز، بىزنىڭ ئارىمىزدىكى ئۆزىڭىز باشلانغۇچ سىنىپىنىڭ مۇئەللىمىكەنسىز ھەم سىزگە شۇ مەكتەپتە، مۇرات ھەمرايېف نامىدىكى مەكتەپتە سىزگە ئۇيۇشتۇرغۇچى دېگەن خىزمەتنى ھەم يۈكلەپتۇ. قېنى ئۆزىڭىزنىڭ مۇشۇ خىزمىتىڭىز، شۇنىڭ ئاساسىي يۆنىلىشلىرى نېمىدىن ئىبارەتكەن، شۇنى بىر ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز. ئەمدى مەكتەپ ئۇيۇشتۇرغۇچى دېگىنىمىز بۇ تەربىيە بىلەن زىچ مۇناسىۋەتلىك، يەنى بۇ يەردە بىز ئوقۇغۇچىلارنىڭ قابىلىيىتىنى ئېنىقلاش بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدى مەكتەپنىڭ ئۇيۇشتۇرغۇچىسىمۇ ئۇ بىر نەچچە ئۆزى، بىر نەچچە نېمىلەردىن، باغىتلاردىن دەيمىزغۇ، بىر نەچچە باغىتلاردىن، يۆنىلىشلەردىن تۇرىدۇ. ئۇ يۆنىلىشلەردە بىز بۇ يەردە زىچ ئوقۇغۇچىلار بىلەن ۋە تەربىيە بىلەن زىچ مۇناسىۋەتلىك بولغانلىقتىن، شۇ يۆنىلىشلەرگە بىز ئوقۇغۇچىلارنى سايلايمىز. ھەر بىر ئوقۇغۇچى بىر يۆنىلىشكە جاۋاب بېرىدۇ. ۋە مەكتەپتە، ھەر بىر مەكتەپتە، ھازىرقى تاڭدا مەكتەپلەردە مەكتەپ پارلامېنتى بولىدۇ. شۇ مەكتەپ پارلامېنتى ئارقىلىق بىز ئاشۇ مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىسىنىڭ يۆنىلىشلىرىنى بىللە ئىشقا ئېلىپ ماڭىمىز ۋە بىز ئىشلىگەن چاغدا ئوقۇغۇچىلار بىلەن زىچ مۇناسىۋەتتە بولىمىز. يۆنىلىشلەر ئۇ يەتتە يۆنىلىشتىن تۇرىدۇ. يەتتە يۆنىلىشتىن دېسەك، ئۇ بىرىنچى بىزدە ئوقۇغۇچىلارنى ۋەتەنپەرۋەرلىككە تەربىيەلەش، يەنى ئوتان باغىتى دەيمىز. ئوتان باغىتى بۇ بالىلارنىڭ ۋەتەنگە دېگەن ئۇلارنىڭ پاترىيوتلۇق سېزىمىنى ئويغىتىش ۋە ئۇلارنىڭ مەكتەپتە ۋە باشقا يەرلەردە يۈرگەن چاغدا ئۆزلىرىنى تۇتۇشى، ئېيتىۋاتقان سۆزىنىڭ دۇرۇسلۇقىنى، دۇرۇس ئېيتىشى، سۆزنى دۇرۇس ئېيتىشى. ئەمدى ۋە باشقىمۇ بىز سپورتقا باغلىنىشلىق، ئېكولوگىيە، ئېكونومىكا دەيمىز ۋە ئادەمگەرچىلىككە باغلىنىشلىق بىر نەچچە يۆنىلىشلەر بولىدۇ. بۇ يۆنىلىشلەرنىڭ بارلىقى ھازىرقى تاڭدا تەربىيە بىلەن زىچ مۇناسىۋەتلىك. سەۋەبى بىز بىرىنچى ئوقۇغۇچىنىڭ بوينىغا بىلىمنى بېرىش ئۈچۈن ئۇنى تەربىيە بىلەن بىللە بېرىمىز دەپ ئېيتىمىز. تەربىيەسىز بېرىلگەن بىلىم ئادەمزاتنىڭ قاشراۋى دەيدىغۇ. تەربىيە بولمىسا، ئۇ يەردە بىر ئادەم بالىغا يورۇق يول كۆرسەتمىسە، ئۇ بالىنىڭ ئۆسۈشى، كېلەچىكى پارلاق ئەمەس دەپ ئويلايمەن ئۆزۈم. ۋە ھازىرقى تاڭدا ۋوژاتىي دەپ قويىمىز، مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىسىنىڭ ئاساسىي خىزمىتى بۇ بالىلارنىڭ جەمئىيەتلىك ئىشلارغا قانداق قاتنىشىشى ۋە ئۇلارنىڭ پائال قاتنىشىشى، يول يورۇق كۆرسىتىشى. ھازىر 1.5 يىل بولدى، ئوفلاين، ئونلاين ئوقۇدۇق بىز. يىراقلىقتىن ئوقۇغان چاغدىمۇ، يىراقلىقتا ئوقۇغان چاغدا مۇشۇ مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىسىنىڭمۇ ئاتقۇرغان خىزمىتى چوڭ بولدى دەپ ئويلايمەن. سەۋەبى ئۇ چاغدا بالىلار ئۆيدە، مەكتەپكە كەلمەيدۇ، مۇئەللىمنىڭ قېشىدا ئەمەس. يەنى بالا ئۆيدە نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇ قانداق ئىشلەۋاتىدۇ؟ نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ دەرسنى قانداق ئېلىپ بېرىۋاتىدۇ؟ شۇ چاغدا بىز مەكتەپ ئۇيۇشتۇرغۇچىلىرى ئوقۇغۇچىلارغا «مېنىڭ بىر كۈنۈم» ناملىق ئۆزىنىڭ بىر كۈنى قانداق ئۆتىدۇ؟ شۇنىڭ توغرۇلۇق ۋىدېئورولىك دەيمىزغۇ، ۋىدېئورولىك چۈشۈرۈشنى سورىدۇق. ۋە ئۇ چاغدا بالىلار شۇ يىراقلىقتىن ئوقۇغان چاغدا قىزىقىش بىلەن ئۇنى ئورۇنلىدى دەپ ئويلايمەن. سەۋەبى بالىلار ئۆزى بىر كۈنى نېمە ئىش قىلىدۇ؟ كارانتىندا ئۆيدە ئولتۇرغان چاغدا قانداق ئىشنى ئاتقۇدى؟ شۇ ۋىدېئورولىك ئارقىلىق ئۆزلىرىنىڭ قىزىقىشىنىمۇ تېخىمۇ كۈچەيتتى ۋە ئۇنى بىز ھازىرقى تاڭدا ئەخباراتنى يەتكۈزىدىغان تور بەتلىرىمۇ ناھايىتى كۆپ. شۇ يەردە بىز ئوقۇغۇچىلارنىڭ، ئۆزىمىزنىڭ مەكتىۋىمىزدىكى تور بەتلىرىدە ئوقۇغۇچىلارنىڭ بىر كۈنىنىڭ ۋىدېئوسىنى چىقاردۇق. ۋە ئۇ يەردە ئوقۇغۇچىلار كېيىن قىزىقىش بىلەن مەنمۇ چۈشەرسەم، مەن ئۆزۈمنىڭ كارانتىندىكى بىر كۈنۈمنى كۆرسەتسەم دېگەن قىزىقىشلىرى باشقا ئوقۇغۇچىلاردىمۇ پەيدا بولدى. باشقا ئوقۇغۇچىلاردىن پەيدا بولدى. ناھايىتى ياخشى. ئاساسەن، سىزنىڭ ئۇيۇشتۇرۇش خىزمىتىڭىز، سۈپىتىڭىز بىلەن ھەر قانداق ئىشلاردا بالىلارنى قىزىقتۇرۇشنى بىلىش كېرەك. ئاساسىي بىزنىڭ ئۇيۇشتۇرىدىغان ئىشىمىز ھازىرقى تاڭدا ھەر قانداق مەيرەملەر بولسۇن ۋە ھەر قانداق ئۆتكۈزۈلۈۋاتقان ئىش چارىلەر بولسۇن، شۇ يەردە ئوقۇغۇچىلارنى يىغىش، ئوقۇغۇچىلارنىڭ قىزىقىشىنى ئارتقۇزۇش، ئويغىتىش ۋە ئۇلارنى ئارتتۇرۇش دەيمىزغۇ. ۋە بىزنىڭ ئۆزىمىز ئۇيغۇر خەلقى سەنئەتكە يېقىن خەلق ۋە بىز ئاشۇ ئىش چارىلەرنى ئۇيۇشتۇرۇش ۋاقتىدا بالىلارنىڭ قابىلىيىتىنى ئېنىقلايمىز. ھەر بىر بالىنىڭ مەكتەپتە 400 ياكى 500 ئوقۇغۇچى بولسىمۇ، شۇ 500 ئوقۇغۇچىنىڭ ھەر بىر سىنىپتىكى 25 ئوقۇغۇچىنىڭ ياكى 20 ئوقۇغۇچىنىڭ قايسىنىڭ قانداق نېمىگە قابىلىيىتى بار. بىز ئاشۇ ئۇيۇشتۇرۇش ئىشلىرى ئارقىلىق ئوقۇغۇچىلارنىڭ بۇ يەردە قابىلىيىتىنىمۇ، ئۇلارنىڭ جەمئىيەتلىك ئىشلارغا قاتنىشىشىنى، ئۇلارنىڭ قىزىقىشىنى، ئۇلارنىڭ ئۆزلىرىنى كۆرسىتىشىنى دەيمىزغۇ، ئۆزلىرىنى كۆرسىتىشىنى ئېنىقلايمىز. ناھايىتى ياخشى. سىز ئۆزىڭىز باشلانغۇچ مۇئەللىم سۈپىتىڭىز بىلەن كىچىك بالىلار، ئۆزىڭىزنىڭ شاگىرتلىرىڭىز ئارىسىدىچۇ مۇشۇ قانداق بىر ئۇيۇشتۇرۇش ئىشلىرىنى يۈرگۈزدىڭىز؟ ئىش تەجرىبىڭىزدە. ئەمدى باشلانغۇچ سىنىپ مۇئەللىمى دەپ ئۆزۈمنىمۇ ئېيتىپ كېتەلەيمەن. سەۋەبى ھازىر باشلانغۇچ سىنىپ، بۇ بىلىمىز، ئۇ باشلانغۇچ سىنىپنىڭ بالىلىرى 6 ياشلىق بالا مەكتەپكە كەلگەندىن باشلاپ، ئۇ ئويۇن بالىسى بولۇپ ھېسابلىنىدۇ. ۋە ھازىرقى تاڭدا ھەر قانداق ئۇسۇللار ئارقىلىق بىز دەرسنى چۈشەندۈرىمىز. مەن ئۆزۈمنىڭ بىر دەرسىمدە ئېيتىپ ئۆتسەممۇ بولىدۇ. مەن دەرستە بالىلارنى دەرسكە قاتناشتۇرۇش ۋە ئۇلارنى قىزىقىش ئۈچۈن بالىلارغا ھەر قانداق ئويۇنلارنى، ئىش چارىلەرنى ئېلىپ ماڭىمەن. ۋە بالىلار ئۆزلىرىنى بىر ئىش چارە بولسا، مۇئەللىم تەرەپتىن ئۇلارغا بىر قىزىقىش بولسا، مۇئەللىممۇ بىز ئوقۇغۇچىلارغا قاراپ قىزىقىپ كېتىمىز. ئوقۇغۇچىلارنىڭ مۇئەللىمنىڭ تەييارلىنىپ كەلگىنىگە باغلىنىشلىق قىزىقىش ئارتىدۇ. مەسىلەن، مەن بەدىئىي ئەمگەك دەرسىنى ئالاي ئەمدى. ياكى ئەدەبىي ئوقۇش دەرسىنى ئالاي. بۇ يەردە ئەدەبىي ئوقۇش دەرسىنى ئالسام، بىزگە بېرىلگەن ھېكايىدە بىز سيۇژېتلار بولىدىغۇ، ھەر بىر ھېكايىدىكى، مەسىلەن، ھايۋاناتلارنىڭ ياكى بىر ئادەملەرنىڭ سۆھبىتى، دىئالوگلار بولىدۇ ھېكايىدە ئېيتىلغان. شۇ ھېكايىدىكى دىئالوگلارنىڭ ھەر بىر بالىنىڭ ئوبرازغا كىرىپ ئېيتىش ئارقىلىق مەن بالىلارنىڭ قابىلىيىتىنى ئېنىقلالايمەن. سەۋەبى بىزگە ھەر تۈرلۈك ھايۋاناتلار توغرۇلۇق مەتەللەر، ھېكايىلەر بېرىلگەن چاغدا بىز شۇ ھېكايىلەرنى، مەتەللەرنى ئاشۇ ھايۋاناتنىڭ ئاۋازىغا باغلىق ئورۇنلايمىز. كېيىن ۋە ئوقۇغۇچىلىرىمغا شۇ ئاۋازدا كىم قانداق ئېيتىدۇ. ئاندىن كېيىن ئۇ يەردە بالىلارنىڭ مىمىكىسى دەيمىزغۇ، ئۆزلىرىنىڭ ئېيتىشى، ئۇلارنىڭ چىرايىدىنمۇ ئۇنىڭ قانداق قابىلىيىتى بار ئىكەنلىكىنى، ئۇ ئاشۇنىڭغا قىزىقىۋاتامدۇ، شۇنىمۇ بىلىشكە بولىدۇ. يەنى ئۇلارنىڭ كەسپىي تىلدا ئېيتقاندا ئاكتيورلۇق چېۋەرلىكىنى سىز مۇشۇ ئۆزىڭىزنىڭ دەرس ئۈستىدە قوللىنىسىزكەن، ئېچىشقا تىرىشىسىزكەن، ھە؟ ناھايىتى ياخشى. ئەلۋەتتە، ھەر بىر ھايۋاناتنى ئۇستاز ئۆزى بىرىنچى دوراپ بەرسە، مەن سىز باشلانغۇچتا ئىشلىگەن، ھازىر ئېيتىۋاتقان مۇشۇ تەجرىبىڭىزدىن مەن ئۆزەم باشلانغۇچتا ئىشلىگەن ۋاقىتتا قوللانغان مېنىڭ تەجرىبەم ئوخشاپ كېلىدىغىنىنى ھازىر كۆز يەتكۈزۈۋاتىمەن. ھەر بىر بالىغا ھەر بىر ھايۋاناتنى ئەشۇ ئۆزىنىڭ ئاھاڭى بىلەن ئېيتىپ بەرسىڭىز، چۆچەكلەرنىمۇ شۇنداق رولغا كىرىپ ئېيتىپ بەرسىڭىز، ئۇ بىر بالا ئۈچۈن بىر باشقىچە بىر دۇنيا، قىزىقىشى. ئۇلار ھەيران قالىدۇ بىر ۋاقىتلاردا. ئەمدى كۆپىنچە ۋاقىتلاردا ئەمدى كۈندە ئۇنداق ئېيتمايمىزغۇ. كۈندە ئەمەس. 2 ھەپتىدە بىر، 3 ھەپتىدە بىر شۇنداق ھېكايىلەر بېرىلگەن چاغدا مەن ئوبرازغا كىرىپ، مۇشۇنداق ئېيىق بولسا ئېيىقنىڭ ئۈنۈمنى قاتتىق چىقىرىپ ئېيتقاندا، ئوقۇغۇچىلار بىر-بىرىگە قاراپ كۈلۈشۈپ كېتىدۇ بىر ۋاقىتلاردا. مۇئەللىم قانداق سۆزلەۋاتىدۇ دەپچۇ، ئۇنداق نېمە قىلىپ كېتىدۇ. خۇشال بولىدۇ. خۇشال بولىدۇ ۋە قىزىقىدۇ. كېيىن ئۇلار ئوقۇڭلار دېگەن چاغدا ئۇلارمۇ ئاشۇ مېنىڭ ئوقۇغىنىمغا مېنى دوراپ، ئاشۇنداق ئوقۇيدۇ. ئەلۋەتتە. چۈنكى باشلانغۇچقا ئۆزىنىڭ دەسلەپكى قەدىمىنى تاشلاپ كەلگەن ھەر قانداق 6 ياشلىق، 7 ياشلىق بالا بىرىنچى ئۇستازدىن ھەممە نەرسىنى ئۆزىگە قوبۇل قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن باشلانغۇچنىڭ ئۇستازى سۈپىتىڭىز بىلەن سىزگە يەنىمۇ ئىزدىنىپ، يەنىمۇ تىرىشىپ، بىزنىڭ ئۇيغۇر پەرزەنتلىرىنى شۇنداق بىر تالانتلىق، قابىلىيەتلىك، ھەر تەرەپلىمىلىك قىلىپ چىقىرىشىڭىزغا تىلەكداشلىق بىلدۈرىمەن. رەھمەت. ھۆرمەتلىك بۈگۈنكى بىزنىڭ قەدەم تېلېۋىزىيىسىدىكى مىللىي مائارىپ پروگراممىمىزغا ئۆزۈڭلارنىڭ قىممەت ۋاقتىڭلارنى بۆلۈپ قەدەم تەشرىپ قىلغان ئەزىز مۇھتەرەم ئۇستازلار، سىڭىللار، بىزنىڭ سۆھبىتىمىز مۇشۇ يەردە كىچىككە ئاياغلىشىپ قېلىۋاتىدۇ. قېنى سىلەرنىڭ ئەمدى ھەر بىرىڭلارنىڭ بىزنىڭ قەدەم تېلېۋىزىيەسىغا دېگەن ئوي پىكرىڭلار، تەكلىپلىرىڭلار بولسا ئېيتىپ ئۆتسەڭلار، ئاڭلاپ باققان بولساق. مەرھەمەت. بىزنىڭ قەدەم تېلېۋىزىيەسىغا پىكىر تەكلىپلىرىڭىز. ھەقىقەتەن، بىزنىڭكى مۇشۇ قەدەم تېلېۋىدېنىيىسىنىڭكى مۇشۇنداق ئىشلەۋاتقىنىغا مەن ئالايىتەن خۇرسەنت. بۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىش تېخىمۇ جانلىنىپ، بىز مۇشۇ نۇرغۇنلىغان ئۆزىمىزنىڭكى باشقىمۇ ئۇچرىشالماي، كۆرۈشەلمەي كېتىپ قالغان ئۆز خەلقىمىزنىڭكى ئاتاقلىق كىشىلىرىمىز بىلەن مۇشۇ تېلېۋىدېنىيە ئارقىلىق بولسىمۇ يۈز كۆرۈشۈپ يۈرىمىز دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ قەدەم تېلېۋىدېنىيىسىغا ئىشىڭلارغا ئۇتۇق، بۇنىڭدىن كېيىنمۇ ئالغا دېمەكچىمەن. رەھمەت. سىزنىڭ؟ قەدەم تېلېۋىدېنىيەسىغا مەنمۇ چوڭ ئىجادىي ئۇتۇقلارنى تىلەيمەن. بۇنىڭدىن كېيىنمۇ ئىشلىرىڭلار جانلىنىپ، مۇشۇ كۆرەرمەنلىرىڭلار كۆپ بولسۇن دېگەن تىلەكنى ئېيتماقچىمەن. رەھمەت. قېنى، سىلەر؟ مەن قەدەم تىۋىغا ۋە سىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان پروگراممىڭىزغا ئۇتۇقلار تىلەيمەن. ھازىرقى تاڭدا ئۇيغۇر ئۆزىمىزنىڭ مىللىتىمىزنى كۆرسىتىدىغان مۇشۇنداق كاناللار كۆپ بولسۇن دەپ ئېيتىمەن ۋە كېلەچەك ئوقۇغۇچىلىرىمىزنىڭ، بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ئۆزىمىزنىڭ خەلقىمىزنىڭ تارىخىنى بىلىشىگە مۇشۇنداق شارائىت يارىتىپ بېرىۋاتقىنىڭلارغا رەھمەت ئېيتىمەن ۋە ئالدىكى ئىشلىرىڭلارغا ئۇتۇقلار تىلەيمەن. رەھمەت سىزگىمۇ. قېنى؟ ئەلۋەتتە، مەنمۇ ھەدىلىرىم قاتارىدا قەدەم تېلېستۇدىيەسىغا، بولۇپمۇ مۇشۇ مائارىپ بۆلۈمىنىڭ ئېچىلغىنىغا بىز ئىنتايىن خۇشال. سىلەرگە تېخىمۇ ئىجادىي ئۇتۇقلارنى تىلەيمىز. كۆرەرمەنلىرىڭلار كۆپ بولسۇن. رەھمەت سىلەرگە. رەھمەت، رەھمەت. گۈلۋىرا. مەنمۇ بۈگۈنكى كۈندە مانا مۇشۇنداق مەيرەمنىڭ ماباينىدا كېلىپ، مۇشۇ قەدەم تىۋىغا تەكلىپ قىلىپ، سىلەر، كۆپ رەھمەت ئېيتىمەن. مەيرەم مۇبارەك بولسۇن. تاماشىبىنلارنى تەبرىكلەيمەن. قەدەم تىۋىغا ئىجادىي ئۇتۇقلارنى تىلەيمەن. جىق ئوتزىفلارنى ئاڭلاۋاتىمىز. بىزنىڭ ئاتا-ئانىلاردىن 36-كانالدا بىز مۇئەللىملارنى كۆردۇق، دىرېكتورلىرىمىزنى كۆردۇق دەپ ياخشى ئوتزىفلارنى، يېقىملىق ئوتزىفلارنى ئاڭلاۋاتىمىز. مۇشۇنداق كېڭىيىپ، نېمە، ئىجادىي ئىشىڭلار كەڭ بولۇپ، سىلەرگە تەن سالامەتلىك تىلەپ، رەھمەت ئېيتقۇم كەلدى. رەھمەت، رەھمەت. سىلەرگىمۇ مۇشۇ قىممەت ۋاقتىڭلارنى بۆلۈپ، بۈگۈن ياق دېمەي كەلگىنىڭلارغا رەھمەت. ھەم بۇنىڭ بۇيىقىغىمۇ سىلەر ئەمدى مەكتەپنىڭ تەربىيە ئىشلىرى بويىچە مۇدىرلىرى، ئىجتىمائىي پېداگوگلىرى، يەنى ئۇيۇشتۇرغۇچىلار سىلەر بىردىنبىر. مەن سىلەرگە، بىز سىلەرگە مۇراجىئەت قىلغان ۋاقتىدا، مۇنداق، مۇنداق مۇئەللىملەر بىزگە كېرەك، بىزنىڭ مىللىي مائارىپ پروگراممىمىزغا كېلىپ ئۆزىنىڭ سۆھبىتىنى بەرسە دېگەن ۋاقتىدا، چاققانلىق بىلەن ئۇيۇشتۇرۇپ بەرسەڭلار، نۇر ئۈستىگە نۇر بولىدۇ. شۇ ئارقىلىق بىز بارچە، ئاساسىي مەقسىتىمىز، بىز پەقەتلا پېشقەدەم ئۇستازلىرىمىز، ھۆرمەتلىك دەم ئېلىشتىكى ئۇستازلىرىمىزنىلا ئەمەس، بۈگۈنكى كۈندە مۇشۇنداق پائالىيەت يۈرگۈزۈۋاتقان ياشلىرىمىزنىمۇ پۈتكۈل ئاممىغا تونۇشتۇرغۇمىز كېلىدۇ. بىزنىڭ ئۇيغۇر مەكتەپلىرىمىزنىڭ ساقلىنىشى، مەكتەپلەرگە بالىلارنىڭ كۆپىيىشىگە مەن ئۆزۈمنىڭ تىلەكداشلىقىمنى بىلدۈرىمەن. ھارماڭلار، ئۇستازلار! ئۇستاز دېگەن ئۇ بالا ھاياتىنىڭ يول كۆرسەتكۈچى دەيدىكەن. قەدىرلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر، مانا بۈگۈنكى بىزنىڭ قەدەم تېلېۋىزىيەسىدىكى مىللىي مائارىپ پروگراممىسى مانا مۇشۇ يەردە ئاياغلىشىپ قالدى. بىز سىلەر بىلەن خوشلاشمايمىز. يەنە بىر پروگراممىمىزدا دىدارلاشقىچە ئامان بولايلى دەيمىز.